أنا قررت هالمرة رح أترك الماضي وراي وامشي، وما حدا رح يمنعني ولا أنت. مين ممكن يكون بهالوقت؟ बचाए नैना हमने रोक ना पाए नैना अपने लाख बचाए नैना हमने रोक ना पाए नैना अपने मैंने غلطت هلا ما رح خليك تروحي ابدا ما رح نفترق عن بعض اشتقت لك كثير ورح اتزوجك ما بيهمني شي ما رح خليك تتزوجي انت الي